والآن هدية مني للأستاذ محمد فريج، تفضل. السلام عليكم ورحمة الله وبركاته. نشكر الشاعر منيف اللي جمعنا في الوجوه الطيبة، واللي جمعنا في الشيخ الكبير شيخ الشمل أبو الرفادة. وصراحة الشعار قالوا فينا الكثير، وعسانا نرد القليل منه، وعلى راسهم الشيخ أبو الرفادة، ولا هدية من عندي بسيطة رمز محبة على هالقبيلة الطيبة اللي ماني غريب عليها إن شاء الله. يعطيكم العافية على ما سويتوا، وعسانا قدرنا الله رد الجميل. وهذا مفتاح موجود في صالة التميز، وابو ملاحي لها هدية شيب شاص 15 وصلة، وهذا للشيخ سليمان شيب 15 شاص موجود في صالة التميز، ويا صلاة وين ما بغى يا مرمر. وهذا مفتاح. بيض الله وجهك، أنت هدية وشيخ الشمل يستاهل. ويجيك وين ما تبغى، تبغى موجود في صالة التميز، وتبغى تنقل باسمك احنا نخدمك كمان بعد مرة. مبروك، وما سوينا شيء والله، هم الواجب وربعك بيض وجه الجميع والله. يلا تستاهلوا انتم تابعوا. تستاهلوا، وهذا الشيء ما يعتبر والله، وهذا بالنيابة عني والربع كلهم، هذا ما هو مني، هذا من ربعي والله، هذا من ربعي والله، ما هو مني. انتم وافين وتستاهلون طال عمرك. واعتبروها حاجة بسيطة مرة يا.